سارے مل کے جشن علی اچھی جی صلوات پڑھو بلند برائے خوشنودی شاہ نجف بلند صلوات برائے خوشنودی شبیہ پیمبر شدد علی اکبر بلند تارز صلوات برائے تاجیل ظہور امام زمانہ بلند تارز صلوات دعائے امام زین العابدین علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم الہی کیفا ادعوکا وانوانا کیفا اکترجائی منکا وانتا انتا الہی ظالم اسالکا فتوتینی فمنز اللذی اسالہو فیوتینی الہی ظالم تزرعو الیکا فترحمنی فمنز اللذی تزرعو الیہ فیرحمنی الہی فکما فلقت البحرا لموسیٰ علیہ السلام ونجیتہو اسالکا تصلی علی محمد وآل محمد وانت نجیانی بما انا فیہ وتفرجانی فارجن عاجلا غیر عاجل بفضلکا ورحمتکا یا ارحم الراحمین السلام علیکہ یا مولا یا ابا عبداللہ الحسین السلام علیکہ یا مولا یا ابا عبداللہ الحسین السلام علیکہ یا مولا یا ابا عبداللہ الحسین نزیلو کا حصو متجہت رکابی وزیفو کا حصو کنتو من البلاد رب شرح لی صدری ویسر لی عمری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام اللہم صلی علی محمد وآل محمد ما شاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین نعرہ تکبیر باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جند جند علی امام ہاتھ بلند کر کے حیدری بار محمد و آل محمد صلوات ادب تو میں ابتدا کرے نا تے پنج تن دی ثنا کرے بہت مہربانی جی ادب تو میں ابتدا کرے نا تے پنج تن دی ثنا کرے نا علی دا نا چاہ کے ہاں جو ٹھر دے میں اپنی ماں کو دعا کرے نا بہت مہربانی حیدری بہت مہربانی بہت شکریہ بادشاہ حسین آپ کو عزتوں کے ساتھ آباد و شاد رکھے میں جشن پاک کا آغاز تلاوت کلام پاک سے کرنا چاہوں گا تلاوت کلام پاک کے لیے میں دعوت دے رہا ہوں میرے انتہائی واجب الاحترام خطیب آل محمد عزت دار سید زادہ پیر و مرشد بابا سید اسرار حسین نقوی سے کے بوزے میں پڑھوں بر محمد و آل محمد بلندار صلوات بسم اللہ الرحمن الرحیم
بنت رسول الله صلى الله عليه وآله وسلم قال سمعت فاطمة أنها قال دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام قال إني أجد في بدني ضعفا فقلت له أعوذك بالله يا أبتاه من الضعف فقال يا فاطمة ائتيني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني وصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله صلى الله عليه وآله فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جداه يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا صاحب هودي قد أذنت لك فدخل معه تحت الكساء فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال لي يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء فدنا الحسين نحو الكساء وقال السلام عليك يا جداه السلام عليك يا من اختاره الله أتأذن لي أن أكون معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عم رسول الله فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا أخي ووصيي وخليفتي وصاحب لوائي قد أذنت لك فدخل علي
تحت الكساء ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بضعتي قد أذنت لقي فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ بي رسول الله بطرفي الكساء وأوميا بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي خاصتي وحامتي لحمهم لحمي ودمهم دمي يعلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم أنا حرب لمن هاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عادهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان سماواتي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مضيا ولا فلقا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبرائيل يا ربي ومن تحت الكساء؟ فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وأبوها وبعلها وبنوها. فقال جبرائيل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا؟ فقال الله نعم قد أذنت لك. فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماعا مبنيا ولا أرضا مدحيا ولا قمرا منيرا ولا شمسا مضيا ولا فلقا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله؟ فقال رسول الله عليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك. فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبيه إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض
وفيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام: إذا والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة. فقال بي رسول الله صلى الله عليه وآله: يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا، ما ذكر خبر هذا في محفل من محافل أهل الأرض. وفي جمع من شيعتنا ومحبينا وفيهم محموم إلا وفرج الله همه، ولا مغموم إلا وكشف الله غمه، ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. فقال علي عليه السلام: إذا والله فزنا وسعدنا، وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. بر محمد وآل محمد صلوات. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، یک زباں کل ایمان نعرہ حیدری. حق کا حقیقتاً مجھے حامل بنا دیا، حق کا حقیقتاً مجھے حامل بنا دیا، محفل میں وجہ رونق محفل بنا دیا، محفل میں وجہ رونق محفل بنا دیا. پیدا ہوئے علی تو یہ بولا خدا کا گھر، تو نے مجھے طواف کے قابل بنا دیا. میں آپ دعوت دوں گا، میں اپنے انتہائی واجب الاحترام مولانا اسرار حسین ندوی سے اور سید علی رضا سے کہ وہ آئیں اور کیک کاٹ کر جشن پاک کا آغاز فرمائیں. بر محمد و آل محمد صلوات. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا الله يا رحمن يا رحيم يا مقلب القلوب والأبصار يا محول الحول والأحوال حول حالنا إلى أحسن الحال. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. حیدری کوئی جشن والا ماحول بنایا تو مجلس والا ماحول بنایا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. نام امیر جی کو جو میں ہاتھ بلند کر کے حیدری. دعا گو ہوں محمد و آل محمد کا اللہ، سیاہ راتوں سے ستارے تراشنے والا اللہ، باندھ شاخوں پہ بر وقت پھول کھلا دینے والا اللہ، دشت کے سکوت کو گفتگو کے سلیقے عطا کرنے والا اللہ، دشت کو پانی، پانی کو روانی، روانی کو جوانی اور جوانی کو کہانی عطا کرنے والا اللہ. محمد
محمد و آل محمد کو اپنی پہچان کا وسیلہ اور سبب قرار دینے والا اللہ محمد و آل محمد کو محمد و آل محمد کو محمد و آل محمد کو خلق کر کے انہیں غور سے پھر اپنے آپ کو غرور سے دیکھنے والا اللہ بہت مہربانی آپ احباب و مومنین کا اس مقدس بارگاہ میں چل کے آیا اجر عظیم عطا فرمائے مالک بانی جشن بابا نور حسین شاہ کی زندگی دراز فرمائے مالک انہیں صحت کاملہ کلی عطا فرمائے مالک ان کے مرحومین کے درجات بلند فرمائے ڈھیر ساری دعائیں میرے ذمہ ہیں بالخصوص ایک شباب حیدر بچہ بیمار ہے مالک بیمار کربلا کے صدقے اسے صحت کاملہ عطا فرمائے بابا کامی شاہ کی والدہ کے گردے خراب ہیں ڈائلسس ہو رہے ہیں مالک بیمار کربلا کے صدقے انہیں صحت کاملہ کلی عطا فرمائے آصف شاہ جی کا بچہ بیمار ہے ICU میں ہے مالک آج کے دن کا صدقہ اسے صحت کاملہ کلی عطا فرمائے دیگر جنہوں مومنین نے مالک تیری ذات علیم بذات صدور ہے تو دلوں کے حال بہتر جانتا ہے مالک جس کی ذمہ جو دعا ہے مالک تمام دی دعائیں اپنی بارگاہ میں قبول فرمائے جو جتنے قدم چل کے اس دربار ذی وقار میں آیا ہے اس دربار ذی وقار سے کوئی خالی دامن نہ جائے مالک ہم گنہگاروں کو پردے والے وارث کی زیارت نصیب فرمائے ان تمام دعاؤں کی قبولیت کے لیے مل کے بلند آواز سے سلام پڑھیں اکبر ابتدائے اذان و صلاۃ ہے بہت مہربانی جشن ہے سردار علی اکبر کا دل ہے کہ موضوع پڑھوں اکبر ابتدائے اذان و صلاۃ ہے یوسفی ایندے حسن دی واجب زکات ہے یوسفی ایندے حسن دی واجب زکات ہے پہلے نبی کو دیکھ ول ان دی شبی کو دیکھ اکبر نماز حسن دی دوجی رکعت ہے حیدری بہت مہربانی بہت شکریہ بہت نوازش اب میں دعوت خطاب دے رہا ہوں میرے انتہائی واجب الاحترام